السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ السلام۔ دوستو، میں اللہ تعالیٰ توں امید کرینداں میں وی ٹھیک ہاں، تساں وی ٹھیک ہوسو۔ اڄ ساݙے نال ہک ٻہوں پیاری شخصیت، میݙے علاقے دے نمبردار، اللہ پاک انہاں دی قسمت سعودی عرب لکھا ہویا ہے۔ سعودی عرب دی دھرتی تے اللہ پاک گھن آئے انہاں کوں۔ ناں وی ݙسو نا، کون؟ انہاں دا ناں ہے حاجی خدا بخش لودھرا، عرف لودھرا چوک۔ چاچا خدا بخش سائیں، السلام علیکم۔ وعلیکم السلام حاجی غلام مرتضیٰ بھٹی صاحب، کیا حال ہے سئیں؟ خیر ہے؟ اساں سئیں سعودی آئے ہوں، ماشاءاللہ سوہݨے دا روضہ ݙٹھا ہے، حج کیتی ہے، عمرہ، اوں بعد ماشاءاللہ اتھے آئے ہیں، اللہ دی رحمت ہے۔ لیکن جیڑھے لوگ سعودی عرب آئے ہوئے تساں، ماشاءاللہ تہاکوں چوتھا پنجواں مہینہ لڳا کھڑا ہے، تے تہاݙا مسئلہ جیڑھا اقامے والا ہے، تے کیا مسئلہ ہے؟ ہݨ تہاݙا مسئلہ حل کراوݨا ہے انشاءاللہ۔ او سئیں، اساں تہاݙے کول اس واسطے آئے ہیں کہ ساݙا کفیل نہیں ملدا پیا، کم ہن کائنی، بغیر کمپنی توں ویزا گھنݨا گناہ ہے۔ ایویں لوگ ڳالھ کہ کم اتھے مل ویندن، اے بڑے معاملے ہن۔ پیسے لا تے آوݨ توں پہلے ساݙی گزارش ہے، سوچ سمجھ تے کم کرو تاکہ تہاکوں سہولت تھیوے۔ اچھا، تساں اتھے کے رہے وے، ہݨ ماشاءاللہ عمرہ کیتا وے، روضہ رسول ݙٹھا وے، اللہ دا گھر ݙیکھا وے، کیا محسوس کیتا وے؟ ماشاءاللہ جی، اڄ بیت اللہ دا گھر زیارت کیتی ہے، بیت اللہ دا گھر ݙٹھا ہے۔ اوں بعد ماشاءاللہ اچھے ݙینہہ گزردے پئے ہن، اچھا وقت گزردا پیا ہے۔ تے کم the situation ہے کوئی نہیں، تے کم نہیں بݨدا پیا، نہ کفیل ملدا پیا۔ 6-7 لکھ روپیہ منگدن، غریب آدمی ہے، اتنے پیسے نہیں بݨدے پئے۔ تے مہربانی کر تے تہاݙے کول آیا، میݙا کم بݨاؤ تے کم وی لبھ تے ݙیو۔ اچھا، جیڑھے بندے کول ویزا کیتا وے، ہݨ او کیا آکھیندن تہاکوں؟ اس جیلے ویزا ݙتا نا، اوں تے کوئی ڳالھ نہ کیتی، نے حق کوئی ݙیسوں تے کم لویسوں تے پکا بجلی دا کم ہوسی۔ جیلے اتھاں آ ڳیا، ہݨ کم دے ڈبل پیسے منگدن، ݙوجھا کفیل ہی نہیں لکھیندے۔ کفیل کا ترکی تے کہیں ویلے کݙاہیں، میں نواں بندہ، نہ ٻولی آندی ہے تے نہ کوئی سمجھ آندی ہے، بڑا پریشان ہاں۔ تے گزارش ہے، میݙا کم بݨوا ݙیو تساں جیویں وی کرو۔ انشاءاللہ اللہ پاک بہتری کریسی، اساں کوشش کریندے سے، اللہ پاک جیڑھا نا تہاݙا تنازل کرا رہے، کفیل لبھیندے سے، اللہ خیر کریسی انشاءاللہ۔ ٹھیک ہے۔ اے 4-5 مہینے اچ چوکھا کم کیتا وے؟ بس ایندے جی کجھ کم کیتا ہے جو کوئی 400-500 روپیہ مکان خرچہ آ ویندا ہے، کوئی ݙیہاڑی لڳی، کوئی نہ لڳی۔ ہک لوکاں کولوں بچ بچا تے ݙیہاڑی کرݨی پوندی ہے۔ اتھے کمیٹی والے بڑے تکڑے بندے نے، بچݨا پوندا ہے۔ ݙوجھا کوئی تھوڑے ٻہتے پیسے خرچہ پاݨی ٻالاں کوں بھیجے بھی اپنے، کوئی ایݙا کم نہیں سردا لڳدا پیا، پریشان ہے۔ تے جیڑھے اتھاں اگر لوگ ٻیٹھے ہن، انہاں دوستاں کوں تساں کیا پیغام ݙیسو؟ انہاں دوستاں کوں اساں گزارش کریسوں کہ جیڑھے اتھے 9، 10 لکھ لاوݨا ہے، اتھائیں کم کر گھنو۔ زیارت جیڑھی ہے تے حج عمرہ تے سبحان اللہ نا، لیکن ہے ہستی دا تے کر ونڄو۔ اگر کریسو تے ول کمپنی دے ویزے تے آسو، سوکھے رہسو۔ کمپنی دے بغیر کوئی آزاد ویزے دا اتھاں فائدہ نہیں، بھرا، 9-10 لکھ لڳ ویندا ہے۔ ایویں منہ دیاں ڳالھیں ہن بھی سوکھا کم ہے، مزدوری بڑی اوکھی ہے اتھے دی۔ تساں بھراوو ݙیکھدے پئے وے اتھاں the situation کوں، اتھاں کتنی مشکلات ہن۔ جیڑھے اتھاں دوست ٻیٹھے ہن، انہاں کوں نہیں پتہ ہوندا۔ ساݙا مقصد ایہ ہے اتھوں لوگاں کوں صحیح طریقے نال آگاہ کرݨا۔ کوئی جتنا وی کہیں دا رشتہ دار ہووے نا، کوئی خیر خواہ کائنی۔ او تہاکوں وقتی طور تے ݙیکھے اساں خیر خواہ ہیسے۔ بعد وچ تہاݙی خیر خواہی ایہو ہوسی، بس تہاݙے کول پیسے گھن گھنسن، اقامے کائنی بݨسن، جے بݨ ڳئے تے کم کائنی ہوسن۔ تساں آپ مشکلات جی تھئی کر گھر گھر تے واپس چلے ویسو۔ او جیڑھے اتھاں ہی پیسے کٹھے کیتی ودے وے یا ذالیں دے کوئی چار چھ توں ہن، ڳاہݨے ڳوہݨے ویچ تے کوئی زمین دے مسئلہ مسائل، بڑے مسئلے پیدا تھی ویندن۔ اے ہݨ نمبردار صاحب آئے ٻیٹھے نے، ہک وگھا زمین دا جیڑھا ویچ تے آئے ٻیٹھے۔ دوستو، تساں ݙیکھدے پئے وے جیویں اے حاجی خدا بخش بھائی نے ساݙے نال رابطہ کیتا ہے تے اساں انہاں دا ہݨ کم کرویندے پئے، انشاءاللہ دعا کرو۔ اساں انہاں دے ورقے شرقے ݙیکھدے، کوئی پیسے شیسے کٹھے کرویندے، کم تے لینے، انہاں دا معاملہ جمع کرویندے سے، دعا کریسو اللہ پاک انہاں دا معاملہ حل کراوے۔ تے ٻئے دوستاں کوں وی ہک سبق آموز ہے، اتھاں کرے نہ سوچو بھی اتھاں کراسوں تاں اساں درخت نال پٹ گھنسوں یا اساں منٹو منٹ اچ اتھاں کر بڑا تے پاپڑ بیلݨے پوندن، بعد وچ ویندے کجھ حاصل تھیندا ہے۔ 8-10 سال کول بعد ویندے بندہ ہر شے کوں سنبھالدا ہے، ہر چیز کوں سمجھدا ہے۔ کوئی ہتھ بندے وقت کر تھی ونڄن، انہاں کوں ݙیہاڑیاں لوا ݙتے نے، کم شم کروا ݙتے نے۔ جے پیسہ ہے تہاݙے کول، اتھے دکان شکان یا ہوٹل، بہترین کم ہوٹل والا ہے، اے کرو تاں کم ٹھیک ہے، کم کرݨ واسطے۔ باقی سعودی عرب دے آسو تاں بڑا مسئلہ ہے، ٻیاں کمپنیاں کم کریسو، اچھی کمپنی کوئی ہے، کوئی مسئلہ کائنی، تنخواہ ٹائم تے ݙیندن۔ یا تاں ایہو اتھاں مشکل ہی مشکل ہے۔ اساں ہݨ ایں ویڈیو دے اتھاں کر اینڈ کریندے سے۔ کہیں ساݙے دوست سڄݨ بھرا کوں ورقے بݨوا تے کنی ونڄݨا ہووے، کوئی روپے کائنی، ساݙی کوئی فیس چارج کائنی، صرف ساݙے کمنٹ باکس وچ کمنٹ کریسو تے اساں تہاکوں جواب ݙیسوں واپسی۔ تہاݙا ٹائم ٹیبل سیٹ کریسوں، کیونکہ اساں وی نوکری والے بندے سے، اساں تہاکوں ݙسیسوں بھئی فلانی جگہ تے آ ونڄو، تہاکوں ورقے وت اتھوں بݨوا ݙیسوں۔ تے انشاءاللہ ٻئی نیکسٹ ویڈیو وچ ملدے پئے، کمنٹ کر تے ݙسیسو تہاݙی کیا رائے ہے۔